السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں آپ کو آج دکھاتا ہوں کہ جب ہم مدینہ مونورہ میں تھے، کچھ ہماری یادیں تھیں، آج میں آپ کے ساتھ شیئر کرنا چاہتا ہوں۔ شرط یہ کہ آپ حضرات پوری ویڈیو دیکھیں، واچ کریں اور مدینہ طیبہ کی زیارت کریں۔ شکریہ، جزاک اللہ۔ تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ جے آکھیں بازی جیتاں، جے آکھیں بازی جیتاں، سٹ رسم رواج تے ریتاں، لا مدنی نال پریتاں، لنگھ ویسیں پار توں کھلدا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ کر صاف توں شیشہ دل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ بچ کبر حسد دی بھا توں، بچ کبر حسد دی بھا توں، ایں بدعت شرک ریا توں، لکھ رل ڳئے ایں راہ توں۔ ہتھ پکڑ توں کہیں کامل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ کر صاف توں شیشہ دل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ سٹ کینہ بغض عداوت، سٹ کینہ بغض عداوت، یا غیبت حرص دی عادت، کر پل پل نفس شرارت، کر دھیان توں ایں قاتل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ کر صاف توں شیشہ دل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ ہے علم بنا گمراہی، شرع ٻاجھ ہے نہ اولیائی، تیں نہ دھوڑ مٹی سر پائی۔ ہے علم بنا گمراہی، شرع ٻاجھ نہ ہے اولیائی، تیں دھوڑ مٹی سر پائی۔ ݙٹ چا توں کہیں جاہل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ کر صاف توں شیشہ دل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ ذرا سنبھل کے قدم ٹکاویں، ذرا سنبھل کے قدم ٹکاویں، متاں کہیں کھݙ دے وچ ڈھاویں، نت گردن نیویں پاویں۔ ہیوی رستہ اے چک چلدا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ کر صاف توں شیشہ دل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ دل مست ذکر وچ ہووے، دل مست ذکر وچ ہووے، دل مست ذکر وچ ہووے، اکھ خلوت دے وچ رووے، کہیں غیر تے دید نہ پووے۔ ایہو نسخہ ہر مشکل دا، ایہو نسخہ ہر مشکل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ ہے رشوت جھوٹ دغا ہے، ہے رشوت جھوٹ دغا ہے، گھر سود حرام غذا ہے، ول نامنظور دعا ہے۔ راہ چھوڑ بری محفل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ ایں دین اسلام توں وک ونڄ، ایں دین اسلام توں وک ونڄ، تھی خاکی ہک دا ہک ونڄ۔ اڄ ونڄ بھانویں یا جھک ونڄ۔ ایں دین اسلام توں وک ونڄ، تھی خاکی ہک دا ہک ونڄ۔ اچ ونڄ بھانویں یا جھک ونڄ، رب نیڑے فرق نی تلدا۔ ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔ کر صاف توں شیشہ دل دا، ایویں رب تے رسول نی ملدا، ایویں رب تے رسول نی ملدا۔